حروف لینیا: حمزہ یا زبر ای، حمزہ یا زبر ای، بئی، با یا زبر بئی، تی، تا یا زبر تی، سا یا زبر سی، جئی، جیم یا زبر جئی، حی، حا یا زبر حی، خی، خا یا زبر خی، دی، دال یا زبر دی، زی، زال یا زبر زی، ری، را یا زبر ری، زی، زا یا زبر زی، سی، سین یا زبر سی، شی، شین یا زبر شی، صی، صاد یا زبر صی، ضی، ضاد یا زبر ضی، طی، طا یا زبر طی، ضی، ضا یا زبر ضی، عی، عین یا زبر عی، غی، غین یا زبر غی، فی، فا یا زبر فی، قی، قاف یا زبر قی، کی، کاف یا زبر کی، لی، لام یا زبر لی، می، میم یا زبر می، نئی، نون یا زبر نئی، وی، واو یا زبر وی، ہی، ہا یا زبر ہی، ای، حمزہ یا زبر ای، یئی، یا زبر یئی،